أنا بقدمي التناجر السلاح حدار نيرة جاموية التناجر التقال مالتي أول هاللغة تنكفى بليك حل في الدل حدار سيلا متعامل جرمكم نجر نعقة دي مخنياتو كاو جزاير ندحر وصيخة تفلاليو نجر السجاو نجر ندحر الخبر بالخان إشتي حنا تعبيتنا يكالي ولدو تعال ولد حدار يدلي أيلا حدار سبب جزخة أتاوي نجر تركب تدلت لنا أتاوي ركب هنفس تدلت لنا سي تعال ولد لا تراخبنا لا أطرح نراخب بالحريص جزء آخر أنا جزء آخر نصهنا خام حلاو دنقلنا خام حلاو تيجي زي بهير تعزاز مخان أبنا يجي زي بهير قال تمركز خام نوار مالتسي فاشنو زحلفه أتعلم ما أنت هم يلصق لي لوط صبني يدلهم ما بس نجوها هم دكاسة اللي على تلسي قدم السلكو مرأيو قدم السلكي نعلم زاتشا نعلم تيك توك يا قالي تير إيسي فوري نيفقر مجلس أسي أتاور كبير بدنا جيجا مخانو جن كردنا يكبر مان أتاور كبتاعي أتقدس حدار خلاوي مس خدا يوان إجزاوي ذهبن كبري هم يجرا بدوعي هم يجرا أول تفعل عليه هوتيلات هم يجرا تصدقه خاتمسي نوع على خمسة يكون خمي نايخم هيوت ما ميتي وكطفيو سبنت خي أفخسي لتفعل عليه حماق نجر تبلعلو حماق نجر توصلو حماق قالات ناجر له يا خناسي قال أملاخ لين قرقرة له يو كل محدار بنتهنا من وارسي سنف الناديو ويس نتهنا بزح السبات السبزي ندحر حد يجيسي كحد جنيو ويك عند حر زي سمعيه شون حر يليو فقادو نحر لي ملي يلسي كحد جنيو ناولو بفرحات ويك بفرحي وزح لا يجبع وسانيتات الوسنو كبرهم نصهنن كبرن حليفن ذهبا بزحات سباتين ويك لا مناي صتا وركب صاطي لا مناي التفلالي سغاو دليت لقششا سبات ويك لاتيا سبات بزحاتي دقنستي حواتنا بتلي ترينا مالتي بسم فقري مالتي ناي وشت نصهناخن هليناخن احليفخن زحاوخن بزحات سباتي كي حد جندا اي شدا اكولو ويسي فتواني مثل تفل فتواني سب زيدا كي نصغو ويكعا لمنت اخلي تسمعني لان حلي تسمعني ما لا اولو سلا لفارا روحنا مالتي بزحات سبات اتو نصهنانا اتو كبرنا احليفنا لهاونا يوم جن بقولك صبوق لي تفدنا سبات بزحاتينا مالتي سلازي قد محدار تاينا هنقبر لقبنا بينا نصهنا كننبر لقبنا بصراحه نصهنا قد محدار يقبع دي يقبعي مهنياتو الحمد لله نيرنا مالتي قد محدار لا بالتفالالي قد محدار مغبارنا አካላትና ህይውና ማንነትና ህይውና ለተጠለምና ለብናይ ህሊና ወግዘት الحمد لله ነርና ለብናይ ተስፋ መቁራጽ ባዶነት አነኮ ይጠቅሚ አነኮ ይረብሕ ይላል ማል ብዙሓት ለአተና ሰባት ኔና አይና ማለት ስለዚህ እዙይ ታይ ህግበር ልግብኦ ንጽህና ከምሕላው ማለት በእውነት ዓለም ተወ ትርጉም ብዙሕ እንዲ ንጽህና ከምሕላው ድንግልና ከምሕላው ለእግዚአብሔር ተዓዛዝ ምዃን አብናይ እግዚአብሔር ቃል ተመርኩስኻ ምንባር ማለት ፋሽኑ ዝሓለፈ سنف فارا توهيلو يقلصي بعالم نجر مالتي سلازي عاوزيت انا نحضر قبالنا لا عالم كم من بركخ فارا مخاني حشني مال قلنا هنا درشاي اغزابير حدي قال لسه تجزعيت كولخون لسه ماننتي هيوتي كابل قشش لله يخونن نسب اغزابير لله يخبر سب كابل بركخ لاغزابير تنبركي فارا كبال عالم فارا تيلاتني اغزابير قدستك بلنيو عالم دحريتي خصخي فاشن خذ حلفكي دحريلني اغزابير باغزابير زند انا كبرتيه انا اغزابير واغاز خفل لي فليت فطرتيه كمغسنيو صبق عدل زمرص اخي يلو كم مريم حفتي الازار مالتي صبق عدل لمرصت يلبلاكو مانم زي وسدا سبك وسدا زي خل ماننت يا مريصه مالتي مريم لوقاس وانجيل معرف 10 قطر 4 خلدتي تريت لنا تايلنا مريم السحريت مكفل تسنى زي يحيدوا ويلبلا مريم سي كاب ازي وسد صبق عدل مريصه تايسل الجبرتيو اب اغر غويتا كفيلا قال املاح تمغب نيرا قال املاح توسد نيرا اتو منقد هيوت سخون اتو منقد ازمرحا بوزي منقد هيوت بوزي منقد طفاتنيو منقد هيوت كتمرحلو نفسها هيوتا كتمرحلو زحازته قال سلالو مالتي صبق عدل مريصه ايلوا مالتي سلازي عالم زبنا رديت كن تايلنا زي بلنا مالتي صتاو ركب ወይ ከዓ ንጽህና ከምሕላውሲ ፋሽኑ ዝሓለፈ ፋራ ተባሂሉ ይግለጽ ማለት ግን ሃሞላ ይኾነሲ ንገዛ ርእስኻና ወይ ከዓ ለባዕልኻ ለማንነትኻ ምሕላይ ማለት ለገዛ ይሄር ምግዛእ ማለት ግን ልቱና ናጋ ሓዳርኻሲ ደስታ ምንጻፍ ማለት ምሕሳብ ማለት ምርዳእ ማለት ልቱና ናጋ ሓዳርኻ ምኽባር ማለት ዚክር ደና ይግቦ ማለት ስለዚህ
نزل نالمي فتنا ويكعنا لزنا عالم فتنا مالتي كم يجرنا إنا بقى الأملاخ نسعره كم يجرنا إنا نشنفه كم يجرنا إنا نسقو السنة إجنا أتنا إجزامه حنقو فايلو نايكوري دستا ويكعنا يكوري من النت هم يجرنا العالم نجلسه عننا بنا عالم كنشنف ليه هونسي عرحنا بإجزامه العالم كنشنفه أتنا إجزامه كوري أتنا إجزامه ترجع العالم جلسنا وهنا تتايل المصحف بخفوق بملكام بصبوا أشنفهم بي بخفوق نجرو بحماق نجر يتشنف يلنا مالتي سلازي زي هم يجرنا إنا نقول سأل بالجن كنردع مصحف قدساوي قال ون لامس أنا لا لعلنا مالتي كنقلصو كنردو إنا مالتي هاي لنا لو علو قدس باولس قبل ما كورنثوس علاف شدشتا قصري 19 عام تاي لنا سغاهم يبلنا سغاهم نايتي اوشطخم زل منفس قدس بيت مقدس يو يبلنا مالتي بيت مقدس يو يبلنا سلازي همزي غيرنا ون بدنبي غيرنا كنراينا سلام املاخ سلاماوي እግዚአብሔር ሰላሙ ይሃበና መስኩላትና ይሃል ሰላሙ ደስኡን ሓጎስኡን ምሳና ይሃሉ ለሀገርና ሰላም ለህዝብና ውን ፍቅርና ሓድነት ይላእኸልና أنا حوكم دياكون عشان نافية حزون كلمة حدار نصهنا خام حلاو تايو همي كلا الجبو لول نجر بدن بجرنا كنريئنا أو زمننا بسم فقري كلمة حدار زجبرو نايسجاوي ركب ويكعا لو تفلالي يتأتاوي ركبات متاو ويكعام لا أول خنا أتدمن محوراوي هوتنا لا أول دفع فإنا نعرفتنا بيجر ويكعا تاي بير بريجر نانولا ويكعا سقطنا نعرفتنا دم حانت عرك تحيزاس عرك كتحزيها تدفع فأك على أخوان ويكعا كتحزيها تدفع فأكي صخون بنصه الناخي إجزاء الحظ مخانخي سخي كبر فترة مخانخي يخونخي ترقية تم السجن لعليخي دست تركب لا مخانا حقوس تركب لا مخانا يريك ديا ولا سمعتي وأسمس عركة زنا لا ولا تهمي قرص عرك ليولكي تاخذ فرادخي عرك ليولك شع خزي فرادخ دنقلنا حيز شع خزي لا ولت تنقوا الشكل أخمالتي سب كورن حرف لي تجن أنا كم سجزاوي هب دست كن أوير هي كتنا يدست إنا كنو بلا الجبناكم صخي اللي ناخي ما ننتخي نا إجزاوي حقت حسخي إجزاوي هب بري فوقدو حدر اللي جبر الخد تجاوي كل خد ما ننت إجزاوي اللي خبر سب يا أخي موسيقى حقوس الدخل إجزاوي حقوس أنا قل زل على ما حقوس حقوس دلي كبريش حدر إيش كعب حدر إجزاوي هير خبر سب سكعز مسأني كبري حلي مس إجزاوي هيري لا تحقوس خو ينبر لخو إيه نحن نقول الجبنة مالتي سلازي بزحت من سياته وزجزيه زي تاي هم طعنتو مجمر الجلس خو مالتي كي حد جني واي كي تألمني واي كا عند حد تزازل يفصيم له ما زي قاتمني واي كا همزي كخوني يلا ولنا بزحت سوات دنجلنا نحلفنا لهونانينا بزحت سوات كبرنا حلفنا لهوناني لله يخون سو كو الى لميسو كي حد جنت ولي اغزابير لي خبر تخوينو بحدار بولد دخي بناي ولدنا ماننت لي مص اندحر خوينو بناي ولدنا منقد لي مص تخوين طنقر لي لا يطفئ لا يطفئ الجزع سخوكو كبار فترتكو يا اخي سكونا እግዚአብሔር ዋጋ ልትኸፈለልኹ እኮ እዩ ስኸ እግዚአብሔር እንድሕር ዋጋ ኸፊለልኹ ኮይንሲ ሃመይ ጌርኺ እከለ ከይጠልመኒ እከለ ሃምዚ ከይኳን ወይ ከይሓድገን ይሕደግኺ ኣኽቢረያ ክመፅኒ ኣነ ክባር ፍጥረት እዮ እሞ እግዚአብሔር ኣፍቂዱ እግዚአብሔር ፈሪሑ ብናይ እግዚአብሔር ትእዛዝ ወለደይ እውን ኣፍቂደ ኣነ ካብ ትእዛዝ ምክንያቱ መፅሓፍ ቅዱስ እንታይ ይብል ወለድኹም ኣኽብሩ ይብል ኣቦኻይንኻ የኽብር ይብል أبوخاينخا يخبر من أنتي تاي بيل ندوام أبوخاينخا يخبر من أنتي تاي عدم خام مريت من أنت كنوحي عدم خم كنوح تخوين بنقصهم ويكعب وقت النتخم جزء أما نسي النتخم جزء كي تقطفوا كي تموت من أنتي أبوخم إنكم يخبروا خذكوا أبو إني حرقوا مخبار لصرف سوكوا بزحي أبو إني لقتل سوكوا بزحكوا أتم سمعت أبو الزمن زي كله ينسمع عيونكم تسلا الخنا عدمنا لحد لحد سوى ولده كيلي أبونا إننا أين خبري أين الزازي كو حالفنا ون لما قطع لما مصرف ون بس إحنا مالتي زي حصر راسي نامن عدمك حصر دليكم عدمناك حصري عدمناك طفي ولدو حدقو خذ بزح نقطف لنا مكينا يقطفنا اللوا وصينا لينملسلو درجه بس إحنا نينا مالتي أنا لول درجه سلا الحزنه عندي قلوت نيشتي سبورت صريحنا همزي امال نحر جميرنا تاينا نبل مالتي بقى እግዚአብሔር የለይ أنا بقولوتي قعز الله خوينا نبي المالت حدقو إجزاوير بقطع كيما تسكن بعنده إجزاوير أخبريدو لفتركم ده تنبركوا خوي عامل خي أنا من قدي لا أحد يجيني خدوا الوين وقت وقت طلعهم حاجة
أملاخي بسلام وطئ بسلام كأتي فقاد خيخون لا أخلا حقوس خاك نبر أتعلم ما أنت هم يلصق لي الوقت سبني يدل ما بس نجوها هم دكاسة اللي على تلسي قدم السلكو مرأيو قدم السلكي نعلم ذات نعلم تيك توك يا قالت هير إيسي ترعلي لي أو أملاخي لما أنت مساخك وعل لما أنت لا أخل حقوس راح لا سرح خوك وعل لسه دستك خون لسه حقوس خون عنكفات كي قات من نسي لسه ناي عنكفات جزء ويكعناي فتن جزء ويلا ناي حمقهم من نشاك يكون سه أملاخي حلوني بسلام وط إذا ما بسلام كأتسي ناي خاف قاد يكون أملاخي سخا من قد يمر حيلي ولاد نيرو يليكو بقولوات إلى مسلم عليه قولوات سر مسألة جن هايبل عندنا لتفعل عليه حسابات وأملاخي لا ولا كبكي ويكع تحت كولينا نريو مالتي سلازي تحممنا تعنا مسأنا اللي هنا ما تيسأنا إجابير تعنا هيونا لحالي إجابيرنا مسكن إجابير تعنا مسوسة دقن ويلا ما يسألت مسخدنا ويحكونا مسخدنا أملاخ إنا نقول مالتي حدقو خلوا إجابير خلوا مقاري خلوا يدو مالتي قني عجسنا اللي مخانقن كنردق سلا اللي قبلنا إيه زيلوا اللخ مالتي سلازي كي حد قني يلا الخا لا التفعل عليه إجابي سمعي دفع فيك ويكعنا عركخا مخرس سميعخا كمنا إجابير العلي نعركخا نخفت عركخا ويكع نتا علماوي عركخا سميعخا إجابيراوي حجي ويكع هليناوي حجي أفريسخا لا أتخيون هيزموت هيوت لا أتخيون هيز أتاور كب هيوت ويكع إجابي هيوت لهلينا خا وجزات تسفهم قرات التفعل عليه أسعيو الخا كابت تطفئ مالتي تأينا نقبل قبلنا بيموال كنلمد يقبلنا مالتي لذي لما أنتي عزا فيديو زي تأينا نر مالتي قد ما حدار نزهن نخا محلو سنفنا دو دنقرنا دو ويهلاك أرنت تأينا نولو سيدو جزء إذا حالفو دي فارنت ديو ويكعا قدسنا كوري تحتنا ماني إيو لبل نقر بدنبي بعمقات بمتحف قدسنا مرمرنا مالتي متحف قدس اللي فتشنا مالتي كنريئو إنا مالتي لذي نهذي فيديو اسكع مجرشا حيزنا قد ما حدار مقواري تعينت ماننت تعينت قدسنا كلين يقبو تخكل بسرو تعلم تهون لا أنا ما ننتي أنا نصهني أنا دنقلنا بمحازي كي مكح دنقلنا بمحازي أنا نصهتي عملك سلة حظ خويلة كي يخرع بدنقلنا كي يخرع بنصهنا يسي علم تأتوا لنا الله زموت فتسمي تأتوا لنا الله ستهوز ركب فتسمي تأتوا لنا الله قششي تأتوا لنا الله عرك حزي تعينت عركي تول خلا جنزب لللو ملكع لللو كزياوة عركي دستال لللو من لا بلت تشوف لنا الله سي تعينت سلة القناة إجابة رغت أيو لن نجر بدنبي نهواتكي نماننتخين متعي حدا خدمة دسام أنتي كتب المالتي الفيديو زي اسكع مجرشا كتسمعيو ويكعش كعمت أرشاون كتسمعو لا بكم الله مالتي سلام أملاخ مسخولاتنا يكون حزون سلازي سلسته حزن ما عاوز فيديو زي لما تعينا مالتي سلسته مصحف قدساوي مرتعتات مصحف قدساوي حقتات اللي رأنا مالتي قدم حدار نصهن خا محلاو تأيو بالنجر كنرينا مالتي اتنا مجمع تأيو نصهن خا محلاو مالت ناي كورن ناي امنتن مجلسي ايو ناي كورن ناي امنتن مجلس مخانو مردا ناي امنت خا ويكع تحتنا خا ويكع نصهن خا محلاو دحرت يخوني دنقرنا يخوني سنفنا ون يخوني ويفارنت ون يخوني تمايو نجزاء رأسخا نجزاهير من بركة نجزاهير مجزاء مالتي نجزاهير من مللات مالتي عالم تلتلنا كل جزء نا عالم دليت كل جزء تايتو لنا ستهور كوسي تلنا ناي فقر مجلسي تفكرن توين خي مساي دقسي تفكرن توين خي دنقلنا خاوني تفكرن توين خي مسخ دقسي دلي لا ولا سب بزح يتهللني دق نستي حواتنا بزح مالتي دنقلنا أنا مسوسة دقن ينقو أششن يحرقن يسألن كبره هبني لو أمينا ندي مسوعة الخفلال والولادات ينقو أششن مالتي سلازي نا عالم مجلس استعيو فقري نا فقر مجلس اسهي ستاور كبي بدنا جيجا مخانو جن كردنا يقبو مالتي ستاور كبتايو اتقدوس حدار خلاوي مسخدا ايو انا እግዚአብሔር ዘሃበን ክብሪ ሐሚገረ ወዳውይ ሐሚገረ አውል ተፈላሌ ሆቴላት ሐሚገረ ተሰደኸን ሓዳርኩ ቅዱስ ቆይ አነ ቅድስት እንድሕር ኮይነ እቲ ቅዱስ እግዚአብሔር ምሳይ እንድሕር ሃሊ ድማ ቅዱስ ነገር ላይ የድልኒ
التقدس نجر هيوت التقدس معننت اندحر حليني قدس نجر دما منقد لان اتو قدس هيوت كركب تخوينا يلو منقد هيوت كركب يقبو مالتي سب سلازي حدر اتو حدر ويكا اتو بزي حدا زغبر صتا وركب مالتي لمنتاي يقشش لسغا خا يقششو لنفس خون يقسل مالتي خلت تقسل هلينا خا يقسل معننت خا يقسل حساب خا يقسل سغا خاوني يقشش مالتي يحطي مالتي حطيت صريح خني خابل على እግዚአብሔር مالتي عبل لي سمنت خمالتي امونغو سبات دما ጥርጣሬ ይዘር ኮነ እንዲሆን حمز غير هيوتي هويو حليفه هويو كطال من دخون لا بلا ناي ጥርጣሬን ناي سغاتن سمعت يفطرلنا مالتي ولا الفوتونا لحلي فوتون ديخون ولا تفوتو لحلي تفوتون ديخون مسكله توقيع بقنعت منفس لا تشرشرنا نخيل مالتي بقدس حدار እግዚአብሔር ዘለዎ ተኾይነ ግን በእግዚአብሔር ዝኸበርካ አፍታ ቅድስት ዝኾነት ቤተ ክርስቲያን እንድሕር ፈጽም ኸይ ሓዳርካ ግን ታይ ትኾን ማለት እዩ በእምነት መንፈስ ትጓዓዝ እግዚአብሔር ዘለዎ ሓዳር ትምስርት ማለት እዩ ናደኩማስ ሓዳር ሃመይ ሃም ንኾነት ኮ ንፈልጦ ከይና ናደኩማስ መርዓ ማለት እዩ አመርዖም ወይንም ሰቋረጸ ታይ ልገበረ ወይን ታይ ማለት እዩ احنا ወይን ትልስተ ጥራይና እንትርጉመው እትርስተ ወይንም ሰቋረጸ ማይ ምልኡወን ኢሉ እትማይ ለወይን ሃም ለቆየሮ ክርስቶስ ንፈልጥና ናይናውን እትና ጽልኢ ወይኒ ትጎድለና ተሎ እትናይ ፍቅር ወይኒ እንድሕር ጎዲልና እትናይ መስምዕማ ወይኒ እንድሕር ጎዲልና እትናይ ርህራህ ወይኒ እንድሕር ጎዲልና እትናይ ትዕግስ ወይኒ እንድሕር ጎዲልና ህይወትና ጨውለይ አልጫ እንድሕር ኮይንና كم جو خوينو كم وين خوينو لا فقر هيوتنا كملسنا كملقلنا እግዚአብሔር ይዘጋጅል ማለት እግዚአብሔር ለልቦናኩም አድምዎ ዶኪማስኮብ በሚቤታችን ገሩ ጎይታ ስለለ አደሞ እዩ ጎይታ ለተገነየ ሓዳር ጎይታ ለተገነየ መርዓ ስለነበረ እኮ እትል ጎደሎ ለመለል حناውን ሓዳርና ክርስቶስ ለለው እንድሕር ኮይኑ ለጎደለና ሁሉ ክመልይ فقر تاسينا فقر هبنا نولينا كبنا اي حاجوس اندحرسينا حاجوس هبنا نولينا كبنا اي دستا اندحرسينا دستا هبنا كبنا اي نولينا كبنا اي تلبنا دستا تلبنا حاجوس ون عالم كم تتبنا يخوني تهيونا حاجه جيزه تهيونا خوين وفصامي እግዚአብሔር ላخبرنا ننبر ማለት ስለዚህ እዚህ ክንፈልጥ ይግባና ማለት ቅዱስ ጳውሎስ ሃምታ አንተ ገለጽናዮ መጀመሪያ መእተውና ገለጽናዮ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 6 ቁጥሪ كعشر شعانتش كعشرة تايب لنا كم زي لنا سبنتهم بيت مقدس نايتي كأملاخ استقبلكم و أو وشتكم زلوا منفس قدس كم زخونا دو أيتفلتونيهم يلنا سبنتهم سي كأملاخ استقبلكم و قدس منفس ناتو محداري نايك زاويهر محداري ناي منفس قدس محداري مخان دو يتفلتونيهم أتم سنفات يلنا خوخا انبقر ناي بعلتكم هيكونكم سخاتم سي ناي بعلتكم سي يكونكم نايكم هيوتما ميتي يكو طفيو بكريستوس لتعدغ هيوتي نينا خزي واغا تخافيلو لكم يو كريستوس واغا خافيلو لكم ما ناي بعلتكم يكونكم واغاكم تعديكم سلازي يلنا سلازي نእግዚአብሔር بسونتكم اخبروا نእግዚአብሔር بسونتكم اخبروا يلنا ማለት سخا ويك عن السخي ناي منفس قدس محداري اخي بواغا اخي تغزي اخي ناي خي هيوت طفيو ناي خي تناي حاتيات هيوت ناي بدل هيوت اتو ناي قشاشال هونه هيوت اتو ناي دياولس بارنت لنوره هيوت حاليفو ناي قدسنا درجه ناي قدسنا ناي قدس منقد هيوت توهيوكي بواغا توهيوك مالتي تغزي اخي ماننت خباريو ماننت خسبي خوني ماننت ملأخ يخوني ماننت خي نبي يخوني كريستوس يواننت خي السي غزيكي بو يخد بناي كريستوس دمنتنا تعدقنا بناي كريستوس واغا ايو واغانا نينا سلازي ناو علكم يكونكم بواغا اخم بخبر واغا اخم تعدقكم سلازي بتسونتكم السسي لدياولس لا يكون لقشاشا لا يكون لحاتيات لا يكون لزموت لا يكون سي لقدسنا غورو እግዚአብሔር በሰውነትኩም አخبرዎ او ሰውነትኩም እግዚአብሔር ይሰራጨ ሰውነትኺ አፍخሲ ለተፈላለየ حماق ነገር ትበልዕሉ حماق ነገር ተውጽሉ حماق ቃላት ትናገሩሉ ለኾነሲ
ቃል አምላኽ ልንቆርቆረሉ እዩ ቃል አምላኽ ለውፅእ ስጋ ወልደ እግዚአብሔር ደመ ወልደ እግዚአብሔር ዝሰቲ ዝምገብ እዩ ይለና ማለት እዛና ቃል እግዚአብሔር ልንቆርቆረሉ እዩ ዓይንትና ኩሉ ግዜ ቃል አምላኽ ንሪእሉ ወይ ከዓ እግዚአብሔር ንሪእሉ እዩ ቅድስና ደረጃን ንወፅሕሉ እዩ ሰማያት ሃምዚና ሓፊልና ስልታ ናይ ሰማይ ገዛና እነስታውሰሉ እዩ ስለ ሓሰብና ድማ ጽቡቕ ስራሕ ንሰርሐሉ እዩ እግርና ትበሃል ተለ ድማ ላብ ሓጢያት ላብ ዝሙት መንገዲ ንጓዓዘሉ ላይ ኾነሲ በእግዚአብሔር ለብነ ቦታ እግዚአብሔር ላብ ቅድስና ስራሕ እንጓዓዘሉ ላብ ቤተ እግዚአብሔር ላብ ጽድቅ እንጓዓዘሉ እግሪ ኢድና ድማ ነንሸብሽወሉ ሕማቕ ስርቂ ሕማቕ ዝሙት ሕማቕ ነገር እንሰርሐሉ ናይ ሓጢያት ስራሕ ላይ ኾነሲ ሰብ ንቀትለሉ ሰብ ንጸርፈሉ ላይ ኾነሲ ታዩ በረከት እንሰርሐሉ ምኻኑ ክርድአና ይግብኦ ማለት ስለዚህ እዙይ ክንሓስብ ከም ልግበና ይነግረና ኣሎ ቅዱስ ጳውሎስ ስለዚህ እግዚአብሔር በሰውነቱም አኽብርዎ ይልና ስጋና ናይ እግዚአብሔር ቤት መቅደስ ምኻኑ ናይ እግዚአብሔር መሕደር ምኻኑ ናይ እግዚአብሔር ዝተመረፀ ቦታ ምኻኑ ክንፈልጥ ከም ዝግበአና እንድሕና እግዚአብሔር መሕደር ኮይኑ እንድሕና እግዚአብሔር ቤት መቅደስ ኮይኑ ድማ ብግዚያዊ ነገር ብግዚያዊ ስምዒት ክንቆሽሾ ክንሕስሮ ከም ዘይብልና ክንሕጥዮ ከም ዘይብልና ይነግረና ኣሎ ማለት ስለዚህ ንጽህናና ብምሕላው ንመጻይ ሓዳርና ንመጻይ ማንነትና ክንሓስብ ክነኽብር ከም ዝግበአና ዓውይ መሰረት ምኻኑ ድማ ንጽህና ድማ ዓውይ መሰረት ምኻኑ ይነግረና ኣሎ ማለት እቲ ኻልኣይታ እዩ ሓቀኛ ሰብ ይለና ወይ ከዓ ሓቀኛ ዘፍቅረካ ሰብ ታይ መግለጽታቱ ታይ እዩ ሓቀኛ ለፍቅረካ ሰብ ተኾይኑሲ ንማንነትኻ ንእምነትኻ ንንጽህናኻ ንክብርኻ لزم كلهم يخبرني يخبرك تعينت حساب النيكا تعينت امنت النيكا يخبرك اسو او እግዚአብሔር ዘለካ እምነት ንጽህናኻ ክብርኻ ይሕሊ ለፍቅረካ ተኾይኑ ተኸክለኛ ለፍቅረካ ሰብ ተኾይኑ ማለት ስለዚህ አውዚ ሁሉ ጊዜ ከነሰውዕል ልግበና የፍቅረካ ይል ለካ ተኾይኑ መግለጽታቱ ታይሰብ ርዲቱ ታይ ላበይ ይልደፋፈካ እግዚአብሔር ክትሐድግ ንጽህናኻ ከተርክስ ክብርኻ ክትሐድግ ديل دفع فكا لا حد يتكتأت ديل دفع فكاس مس كبرخا مس نصهنخا مس امنتخا كل حليو እግዚአብሔር ብልፈቅዶ ወለድኻ አባት ንሳኻ ብልፈልጦ ይል መን እዩ በመን እዩ ለፍቅረካ لا حد يتدفع فكا تخون እሱ አይፎቴካ አውዝ ከነሰውዕለ ልግበና ማለት እዩ ናኻ ዘፍቅር እንድሕር ኮይኑ አውዚ ብጣዕሚ ከሐድገክ እዩ ከይሐድገኒ ወይ ሓምዚ ከይገብረኒ ወይ ለላየ አነ በሓምዚ ብምባለይ ጥራሕ ሓምዚ ከይወጥሖ እግዚአብሔር ዘይውሉ ተኾይኑ ክሕዝለ ጥንቅር ይበል ይጥፋ እግዚአብሔር ሒዙ ይምጻእ መጀመርያ ክብርኺ ማንነት ክኽብር ይምጻእ መጀመርያ ቅድሚ ጻታውርክ ማንነት ሰብ ይቀድም መጀመርያ ተፈቶ መጀመርያ ተኽብሮ መጀመርያ ትንብርከ ኸሉ እግዚአብሔር ውላድያ ስለዚህ እሱ ኢና ንሕዝል ግበና ማለት እዩ ስለዚህ ብሰብ ስለለፈራርሕና ጥራሕ ላብ ተፈላለዩ ግዝያዊ ስምዒታት ግዝያዊ ነገራት ክነአታም ለይልና ይነግረናል ማለት እዩ ስለዚህ አውዚ ክነሰውዕለ ልግበና ነገር ንዓኺ ዘፍቅረኪ ብሓቂ ዘፍቅረኪ ሰብ እንድሕር ኮይኑ መንፈሳዊ ህይወትኺ ንጽህናኺ ክብርኺ ልሕሊ ሰብ ምዃኑ ወይ ከዓ እሱ ኣኽቢሩ ክመፀኪ ምዃኑ ምርዳእ ንሱ ንጽህስኺ ንጽህናኺ ብምሕላውኺ እንድሕር ሓድገኪ የልብል ሓድገኪ የላበለ እንድሕር ለፈራርሕኪ እንድሕር التفالالي حسابات ዛቻ ለሕረክ ተኾይኑ ግን حساب ምዃኑ ብጎንኡ ተፈሊጥም እዩ ብጎንስ حساب ምዃኑ በደለኛ ምዃኑ ናጋ ድማ ታልደልያ ነገር ምስረኸበክ ሓድገኪ ኮንቋሸኪ ወይ ከዓ التفالالي ሃምቱ ልሕዝ ወለው ቪዲዮታት ለሓዘ ፎቶታት ለሓዘ ከሳቀክ ምዃኑ ይረዳእክ ማለት ንዋዕሉ ስምዒት ለንዋዕሉ ድሌት ጥራሕ ልጓዓዝ ምዃኑ ይነግረክ ማለት ልብ በሊ ድሓረ ምስ ተጓዳእኻ ይኾነ ኛው ስለዚህ ቅድሚኡ ምጥንቃ لجبا مخانو ينقرنا له مالتي سلازي لا حد يتلدفع كسب كم زي كونه لو قدسنا عنده عملت لنا بركة درجة قدسنا نوسخ أي زخت قلي أي زخ برتعي لو جذب هيرك قربي امنتخي كبرخي حلي بسألة نتحجز نبلا يلا برتع كمالتي برتع على خونكن عاركي برتع خونك لو جذب هيرك قربك حيلت خونك قال أنا استيتم بي كاوتر حكا قال كتمرز حملي بالخا ملك عقون جاي حفتني أو أيو حمزين تهفتك تفخ لي وجني زعير ليه ولا هفتي يكوني نيت فقط هفتي حاجة تصرح له هفتي يكون مالتي كاو زعير الفلك هفتي يدفع كاو زعير تفك كام ماننت نيسب يدفع زعير زي ولا ماننت زعير زي ولا حدر لأتنا
كم يجري كخبر يخل إجابة مجمل التفترة لا يخبره سلازي السنجر كنحز يجيب أنا مالس سلازي حادث نصهنخا سلازي حلخا كنقشكا كبدلكا ويكع خالي نجارات دحريلو كحرجك إلى لفرار حكات هينو بجنو نايخا دس عليه دستو نايخا حجوس ليه حجوسه نايخا من النت دس ليه يبرن فقري سكع ليلة لو بجنو تنسقو كم الجبكا بجنو إجابة هراو حساب كم زي هنا كتفلت كم زجبكا محاز يدلنا لمالت حكينا فقري كعجس إنا نريو تحتنا جبرينا نريو منفساوي بركات مخانو إنا نريو نرد أول مالتي سلازي السم مخانو كنردع بفرحات إجابير كنمرالس ندحل يخوين دما كنحارو كم زجبنا كركسنا كإجابير فلينا تخوين جن كاو كنفلا كم زجبنا ينقرنا اللي مالتيو أتخلاي زيو الثالث هاي إننا ما جرشت أيو وسان النجر جبراوي كنفت مال جبنا مالتي وسن مقمات ويكعب باوندري ويكعب بناي قطر بصاو عتينا نقول عرمو مقمات مالتي مثل تفعلالي لخونا ركبت جمرت الله خاسي عفقري ركب خطعي اندحر خوين مالتي منفساوي يكع ناي منفسن ناي بوتان وسنات مقمات دارت مقمات مالتي عرمو مقمات مالتي قدس باولس لتيموثيوس تمخرته لكم زي لنا خلاي تيموثيوس معرف خلته قطر 20 خلته كاو خفو ناي جوزنا ويكع ناي منسينت تمنيت رحق ويكع هدم يقولوا مستم بنصه لبي نإجابير زتصوعوا خعا أثر صدقين أثر أمنتين أثر فقرن أثر سلامن سعى يقولوا تايلوا ولا لا كافتو خفو لخنا ناي جوزنا ويكع ناي وطعت النت ويكع ناي منسينت تمنيت سي رحق كاو هدم تايما مستم بنصه لبي بنصهنا لبي بنا إجابير حسب بنا إجابير من قد زوجعزو أثرتم بصدق زوجعزو أثرتم بأمنة زوجعزو أثرتم بفقر زوجعزو أثرتم بسلام زوجعزو ما نملت لما صعبهم حزم إلى النار بعتم من قد توعز بعتم من قد لما أثرهم صعب مالتي بقولهم توعز إلى النار مالتي سلازي قدس باولس لتيموثيوس نقرته له زيلو من قد هو تسايا من سينت كيشو دكا من سينت كيتالكاسي تا من قد هو تحزاي لنا مالتي سلازي كفتنا مهدام كفتنا من سينت فتنا مهدام تمكحتي يخوني فززنت ويكع فزازنت وني يخوني ويكع فارانت وني يخوني تايما طببي طبب لبحال طبب كاب هيوت تدحنا له طبب مخانو مالتي كموت تدحنا له طبب نا هيوت من قد مخانو كردنا يقبو مالتي اتخلاي تايو نفتنا زعدو منا بوتاتات ساعاتات مقلاي مدفع اتم بوتاتات اتم نركهم بوتا اتم لقاطمنا ساعاتات نحل فتنا العدو منا ندحر كنقشش كنحط العدو منا خوينم كاواتم كنرحق مغبار بعلنا كل حاتيات نخر سواتكو بزحاتينا حاتيات كنسرح مخانا لا فلطناسي لا حاتيات نغعا سوات بزحاتينا سلازي ازي كنردع ازي كنفلط يجبأنا ويكع كاو بقلصي مرحق مالتي وسنات خدم حمد الله ينرنا عنتو بالزراب بقلصي مستفقرو سو ويكع مستيفقرني ايو ويكع يفقركي البلكا سو تاي خا بقلصي وسنات خ موقع باوندريخا عرموخا درتخا مفلات مالتي بزعوا امنتخا بزعوا وسناتخا بزعوا للك حسب للك ناي مصاي هيوت للك مس እግዚአብሔር ዘለካ ركب بزعوا كبرخا بزعوا نصهنخا زي كله بقلص بلخونه هيوت مالتي بزعوا صلوت بزعوا منفساوي هيوت زي كله موقع مالتي سلازي زي كله وقعها ننفسخا بصلوت ننفسخا بنصهنا ننفسخا بكبري ننفسخا بالتفعل እግዚአብሔራዊ بزخونه هيوت اندحر حليخا ولدي طعي سبي حقاتمك እግዚአብሔር ዘخبر سبع عن تولولنا يا فيليبيسيس معرف حدا قطري با تيتو ቅዱስ ጳውሎስ ለጻፈው معرف حدا قطر 15 لولنا لنصحات نصح كله لنصحات لقاطممسي كله نصح ስለዚህ እሱ ይለለና ማለት ንጹህ እንድሕር ገይርካዮ ማንነትካ ህይወትካ እንድሕር ንጹህ ገይርካዮ ንጹሃት ከም ለጋጥሙካ ኢኻ ትሕዝ ማለት ስለዚህ ሓዳርኺ ህይወትኺ ክባረኽ ምዃኑ እቶም ለግዚያዊ ለኾነሲ ላኺ ህይወት ልኩዑ እግዚአብሔር ላኽበረ ላኺ ላኽበረ ልነብር ሓዳር ለንብር ህይወት ክትመርሕ ምእንቲ ክበክ እግዚአብሔር ማለት ስለዚህ እሱ ክትፈልጥ ይግበክ ማለት ስለዚህ ንገዛእ ርእስና ምሰኽበረና ልክዕ እዩ እግዚአብሔር ዘኽበረና ሰውን ላኽበረና ማለት በዓልና ናይ ዝሙት ህይወት መሪሕና ተፈላለየ ሓጢያት ሃሊና ግን ሰውን ይንዕቀና እግዚአብሔር እውን ብልክዕ ይርሕቀና ማለት
ስለዚህ እዚ ክንፈልጥ ይግበአና ስለዚህ ፍትዋት ናይ እግዚአብሔር ቤተሰብ ለሙይ ቅድመ ሓዳር ምግባርና ማለት እዩ ዘሎ ናይ ስጋዊ ርክብ ጻቂ እንተጋጢሙና እንተመጽኢና እንተፈቲንና ማለት እዩ በፍርሓት ወይ ከዓ ከይጠልመን ብምባል ወይ ብልተፈላለየ ነገራት ፈሪሕና አውጻታዊ ነገራት ወይ ከዓ ግዝያዊ ናይ ስምዒት ነገራት ክንወድቕ ከም ዘይብልና እግዚአብሔር ክነኽብር ነው በቃ እግዚአብሔር ይፈቅደልኝ ዮሴፍ ታይድል ወለ ሰበይቲ ጲጢፋራ እኮ ንዓዝሙት ንፈጽም ማንም ሰው የለ ትውለተላ ታይድል ወለ ኖ ሰው እንደሕለለ አፍቱ ሰማይና ምድር ፈጠረ አምላክ አብ ግንባሩሲ ሐመገር ኃጢአት ክፍጽም እኮ ይለለ ናይ ወጣትነት ምሳሌ እኮ ይሱ እትፈተና ዚኩ እንደውም እኮ ንግስት እኮ ያ መልከኛ እኮ ያ ማንም ሁሉ ነገር ለለዋ እኮ ያ ማንም ሰው ግን የነበረ ይኮፍት ገዛሱ ግን እግዚአብሔር ሐመገር ክብድል ይልበለ ሐመገር ሰብ ክሪእኒ ምናምን ይሆን ይልበለ እግዚአብሔር አብ ግንባር እግዚአብሔር ሐመገር ኃጢአት ክሰርሕ ይልበለ ስለዚህ እዚ ክርደና ነው ማለት እዚ ክርደና ነው አብ ግንባር እግዚአብሔር አብ ቅድመ እግዚአብሔር ሲ ሐመገር ኃጢአት ክሰርሕ ሰብ ይራ ሰብ እንትርፊ ሰሙን ሐሚዩ ሰሙን እንትን ገይሩ ይካድገካ እግዚአብሔር ግን አብ ግንባር እግዚአብሔር ግን አን ኃጢአት ይሰርሕ ይልበለ ዮሴፍ ማለት እዚ ክርደና ይግቦ ማለት ስለዚህ ብናይ እግዚአብሔር ነገር ተደፋፊና ከናአቲ ከም ዘይብልና እምቢ ክንብል ንጽህናና ክንሕሊ ስጋይኮ መንፈሳይኮ ወይ ከዓ ነፍሳይኮ ናይ መንፈስ ቅዱስ ማሕደሪ ናይ መንፈስ ቅዱስ ማሕደሪ ተኮይኑ ድማ ብመንፈስ ቅዱስ ብልፈቅዶ ወይ ከዓ እግዚአብሔር ብልፈቅዶ ሓዳሪ ክፍጽም ሓዳሪ ድማ ቅዱስ ዝኾነ ምክንያቱ ሲ አነ በቀደማይ ልተነገረ ስለ ሓዳር ነይራ ጃሙኤል ተናገረታ ቃል ማለት እውል ሃለኹ ትንከፈ ቢልያ ክሓልፍ ልደሊ ሓዳር ሲላ በጣም ልገርመኩም ነገር ንዕቀት እንዲ ምክንያቱ ካብ እግዚአብሔር እንድሕር ወፂኻ ተፈላለዩ ነገራት ስጋዊ ነገር እንድሕር ረኸበ ቢልኻ ንእሽተይ አሕና ትዕቢትና ይካሊ ወለዶ ታያል ወለድ ሓዳር ይድሊ አይላ ሓዳርስ በብገዛኻ አነና አሪ ገዛ ይካረ ሱና አል ገዛ ይካረ ካውጻታዊ ነገር ትደልተለና ጻታዊ ርክብ ንፍጽም ትደልተለና ሲ ታያል ወለድ ላ ተራኸብና ላአጥራህ ንራኸብ ብድሕሪ እሱ ገዛ ይኸድ አነ ገዛ ይኸድ ወለዶ እንድሕር ተፈጢሮም ወይ ከዓ ደቅና እንድሕር ተወሊዶም ድማ ልገዛ ይመጹ አነ ደስ ለለ ይገብሮም ልገዛኦም ይኸዱ ልገዛውን ይኸዱ ስቡን ዓቅም ይገብረሎም ስለዚህ ሀፍተ ገነትና ግን ነንውዓልና ኢላ አነኩ በጣም አቱም ሰዓት ለይን ሀፍተ ይዶ ለይን ሀፍተ ንውለልና ለይን ሀፍተ ልትገንዘብ ተቆጽሩ ልመጽ ገንዘብ ልትጠፋ ገንዘብ ሕደጉ ወለዶ ለይጠፋ ሀፍተ እኮ ክርስቶስ እዩ ለይጠፋ ሀፍተ እኮ መንፈሳውነትና እኮ ለይጠፋ ሀፍተ እኮ እትጽቡቅ ዕድል መምራጽ እኮ هم مريم هم تعانتوا لنا ينورنا مالتي صبوا عدل مريض قالت هالت كو جنزب سلل حزت يخوني ويسل السرحت ويسل لا جنزب لا على ما هو نجر سلل حدمت كو يخوني قال أملاخ تمهيرة من قد هي وسلل حزت كوي أما جرشات أيلا جامي إيلال تناجرت بسرون كو حدرسي بتعمل الجرم كم نجر مالتي ما أضفت لمس سلل الخانة مالتي أو حدرسي حد عينة جز مرأسي سلشاوية حسيكم مرهم أو حدرسي كتر يرني كام بالله خاي بين على المرضات اللي ويكعب بين المرضات اللي بايزوي تحساوزي نجمي حساوي خوني خطفلت ولا بكم ناي معراويان حساوي ناي معراويان حساوي مصيخه افتو قدوس مريت زي افتو بهلينون ببهلون بهيمانوتن زغعز ولدوم مزرع ግን ኃጢአት የምጽእ መቅዘፍት የምጽእ حدغو እግዚአብሔር ጥዕና ተበናተሎ ምስ ሓመምና ይኾንና ይነዝክሮ ይብለኩም ለኹ አውዚ ኸዚ እግዚአብሔር ይመስገን ማልኳ ታዩ ለደራዕና ለዘመን ኮይኒው አብ ዓለም ሱይና ንሽ ገንዘብ ጅባና መልእተ ኢላ ንሽ ዓለም ሰብ ፍልጥ ተቢልና በእግዚአብሔር ዋላ ቆሽሽና ለሃልና ሰብ ፍልጥ ተቢልና በቃ ሃመይ ኢልኻ ሰላም ዲ ደሓናዶ ሃመይ ላባልና ኢና ንኸድኮ እግዚአብሔር ይመስገን ኮይኑ ብሊ ኢልና ንፈልጥና ኢልና ንፈልጥኮ ሓሚምና ኣብ ሕክምና መስዋዕልና ሓሚምና ኣብ መጸሎት ምስገና እግዚአብሔር ይመስገን አይ بصير እግዚአብሔር ሃመ ይፈቲ ሕደጉ ኣብ ዓለም ለሃለኻውን እግዚአብሔር ይመስገን ደህና ድኻቱም አምላክ ይመስገን እግዚአብሔር ይባርኩም ያለኻ ሰላማዊ ለሆነ ናይ እግዚአብሔር ሰላምታ ይክልየና ለግቦ እግዚአብሔር ክልተ ማንነት ክልዮ ይግቦ አሽኳይድ በዓለማዊ ነገር ክንምካሕ አሽኳይድ በገንዘብ ክንምካሕ ታይሎለና ሉቃስ ወንጌል ታይሎለና እይክል ገብር ተቀንዮ ለክልያ ጋዝት ይብለና حدا باريا حدا سبسي لخلت جويتات كجزاء يخلي لنا لجنزب لجزابير لجنزب لدياولس كجزاء يخلي لجنزب العالم كجزاء يخلي تمام ويل جنزب كجزاء ويل جزابير كجزاء لحد يوم سكت الله أمي جديتها
ስለዚህ ሕደጉ በተለይ ደቂ ኣንስትዮ ከምዚ ትብላ ፌሚኒዝም ላበልክን ዝተፈላለዩ ልመፅእ ነገር እንዮ ተይተረዳእ ክኖ ናይ ምዕራባውያን ሓሳብ ናይ ምዕራባውያን ርዲት ታዩ ተይበልክን ሓዳርክን ልስኣንክን ሓዳር ለንቋሽሽክን ወለዶ ብዙሓት ይኽን ሓዳረን ሃሙ ኢለን ለንቋሽሻ ልመን ይኽን ተይበልክን ማለት እዩ ተሪእክን እንኮ ልተንጎሳቆላ እኮ እየ ተሪእክን እንኮ ብጣዕሚ ሓዳር እፍፍ ኢልዎን ከፊእዎን ኣሽኳይ ደለ ካሊእ ሰብ ኣብነት መኸርቲ ክኾናሲ ልበዓለን ማንነተን ስሒተን ልበዓለን ማንነተን ደንቂረን ብናይ ዓለም ዛቻ ብናይ ዓለም ህይወት ተጓዒዘን ጥራሕ ዝባነን ልጓዓዛ እኮ እየን ክብር ከም ለይብለን ልረኸሳ እኮ እየን ናይ ዲያውሎስ ደቂ መዝሙር ልኾና እኮ እየን እተን ናይ ደቂ ኣንስትዮ እተን ናይ ካብ ማርያም ካብ እመቤታችን ደ ምሳሌ ይኹናይ ካብ ርብቃ ዶ ምሳሌ ይኹናይ ካብ ኣርሴማ ቅድስቲ ኣርሴማ ዶ ምሳሌ ውሰዳይ ካብ ጥዑ እኮ ኢሉ ውሰድ ኣነ ብጣዕሚ ልገርመኒ ሰብሲ ካብ ሄወኢና መፂና ይብል ሪቮሉሽን ተሪእና እዩ ማለት ካብ ሂወኢና መፂና ካብ ሂወኢ ምምፃእ ዶ ይችኮል ሂወኢና ልማልደ ይችኮል እዩ ኖ እግዚአብሔር ታይብለና ኣነ ይሰሪሐኩም ኣነ ይፈጢረኩም ክቡራት ፍጥረት ይኹን ትለና ተለስ احنا بريفولوشن ኢና መፂና همزي بهيدت ከዓ ዝግመተ ለውጢ ማለት እዩ ካብ ሂወኢ ነርና ቀስላልና ኢና ሰባት ኮይና ንብል ማለት እዩ ሂወኢ ምዃን ይችኮል ስኻ ከባሪ ካላት ተባልኻሲ ሃመይ ጌርካ ሂወኢ የትም ሕዝውን ስኻቱን ሽፍንፍን ልበልኽን ክቡራት ፍጥረት ይኹን ትለና ተሎ ኣነ ተቐሊዐ እየ ልኸድ ወተቐሊዒ ሓጢኣት ናይ ሓጢኣት ምሳሌ እኮ ኣዳምና ሔዋን እኮ ሓጢኣት ምስ ሰርሑ ካብ እግዚአብሔር ምስ ተፈልዩ ወዲያው ታይ ያጋጢምዎም ጥራሕ ዝዋኖም ኮይኖም እቲ ናይ ጸጋ ልብሶም ተቐዲዱ እቲ ናይ ጸጋ ልብሶም ሓዲምዎም ማለት እዩ ኩሉ ክብሮም ተገፊፉ ማለት እዩ ጥራሕ ዝዋኖም ምህላዎም ፈሪጦም ማለት እዩ ክትሓፋፈሩ ጀሚሮም ማለት እዩ ስለዚ ጥራሕ ዝዋንኻ ምኻድ ማለት ገላኻ ወይ ከዓ ኣጥዋትኻ ቀሊዕኻ ሕምብርትኻ ቀሊዕኻ ምኻድሲ ናይ ሓጢኣት ውፅኢት ምዃኑ ኣነ ሓጢኣተኛ እየ ትብለኽ ምዃንኺ ይረዳእኺ ግን እቲ ሓጢኣተኛ እየ ምባል ለእግዚአብሔር ይኹን ክትነግሪ የለኽ ለሰብ ክትነግሪ የለኽ ኣነ ሓጢኣተኛ እየ ላበልክ ቀሊዕኺ እየ ትኸድለኽ ናብ ኣደባባይ ማለት እዩ እግዚአብሔር ሕደጉ ከይቁጣዕና ወለደይ ብናይ ኖህ ዘመን ግዜ እኮ ዝሙት እዚ እኮ ነገር ለምፀ እቲ ዝሙት እቲ በደል እዚ እዩ እኮ እግዚአብሔር ንዑ ሕደጉ ድሓኑ ትብሎም ተሎ እምቢ ስለልበሉ እኮ እዩ ከም ተጋሩ ልጭፍር እኒአ ድዩ ከም ተጋሩ ኣብ ሓጢኣት ልነብር ሰብ እኒአ ድዩ ተሪእናዮ ከም ተጋሩ ሲሉ ጭፈራ ጥራሕ እምቢ ቅድስና ይረአየና ዶ ብስሩ ንተባብዕ ዶ ኩሉ ግዜ ኣብ ደገ ለሎ ይኹን ኣብ ውሽጢ ለሎ ይኹን እኮ ጭፈራ እኮ ይበቃ ስልኻ ምፅት ዓለም ድስዒት እዩ ስልኻ ኸወሮ ሲሉ ልስዕስዕ ማለት እዩ ኣብ ምንታይ ህይወተይሲ ኣብ ምንታይ ኒኣ ኢሉ ሓቲቱ ልፈልጥ ወለዶ እኮ የለይ ሕደጉ ብእውነቱ ሕደጉ እግዚአብሔር ብቁጣዕ ትመፅእ ተሎ ሕማቕ እዩ እግዚአብሔር ልሎጥ እንታይ ኢልወሎ ዓርስኻ ድሕን ኢልወሎ ዓርስኻ ድሕን ልድሕሪት ገፅኻ ድማ ምልስ ኣይትበል ላብ ዓለም ገፅኻ ማለት እኮ እዩ ላብ ሰዶምና ጎሞራ ማለት እኮ እዩ ሰዶምና ጎሞራ እኮ ብሓጢኣት ብዙሙት እያ ተጨማሊቐን ነበረት ብዙሙት ሓሙሽተ ከተማታት እየን ነይረን ሰዶምና ጎሞራ ማለት ብሓጢኣት ብዙሙት ልተጨማሊቓ ሕደጎም ካሊእ ልሎጥ ከውፅኡ ልመፅዎ ክልተ መላእክት እኳስ ምስዓቶም ዝሙት ክንፍፅም ኢና ኣውፅአዮም ኢሎም ላብ ናይ ሎጥ ገዛ ልመፁ ነይሮም ማለት እዩ እንደውም ብዙሕ ሚስጥር ይነግረና እታ ሰበይቲ ሎጥ ማለት እዩ እሳ ሃምላ ሓበረትሎም ይነግረና ምክንያቱ እሳ ዳሕራይ ጨው ናይ ዓንዲ ጨው ኮይና ወይ ከዓ ናይ ጨው ዓንዲ ኮይና ሃምል ደረቐት ላብ ዓለም ላብ ሓጢኣት ላብ ሶዶምና ጎሞራ ዓደይ ኢላ እቲ ናይ ዝሙት መንፈስ ናይ ሓጢኣት መንፈስ ተዘኪርዋ ላብኡ ቆላሒላ ትእዛዝ ሒብዎም እናሃለየ ናይ ዓለም መንፈስ ናብ ናይ ሰዶምና ጎሞራ ላብ ሓጢኣት ሱሲ ቆላሓይ ትወሉ ኢሉ ትእዛዝ ሂብዎም እናሃለየ ቆላሒላ ጨው ዓንዲ ኮይና ተሪፋ እያ ማለት እዩ ኣሕና እውን መዘከርታ ለይብልና ስኡልና ከይንጠፍእ لذا عالم زيا ناي دحنت منفس تيرخنا كينطفئ بناي تعبيت منفس كنملالس يلنا حدقو እግዚአብሔር حدقو ይብለና አለ ሀዘው ሶዶምና ጎሞራ ላይ ሆናሉ ከዚ መቀለ ሶዶምና ጎሞራ ላይ ሆናሉ አዲስ አበባ ባህር ዳር ሶዶምና ጎሞራ ላይ ተጠፍኡሉ በእሳት ላይ ተጠፍኡሉ ታይኔ ምንም የለይ አዩ ነው ለተቀደሰ ቅድስት ሀገር ትግራይ ስለልተሃለ ሆነ ለቅደስ ቅዱስ ህይወት ታሊና ኮይና ንቅደስ ቅዱስ ምግባር ታሊና ኢና ንቅደስ سؤال هاي خوني بسوم يا خوني بقول راي خوني حدقوا لي ولا دايس أنا لي مثلاً اللي خزي بفقري عيني اللي تمتكم نري لنا خزي بفقر عيني خوي ناقن حدقوا لنا اللي تمتحى لا هي تملسوا قدس بيترس حفت الله تايب لنا أكل كم موال زحلفة زتك أني كم لا زسجا كم أمي زي صم وطليو لا جزاء بيرتك أنا يقول
أتناي زموت حتيات أتناي عالم حتيات أتناي خفاءات أتناي تنقل أتناي تعويد حتيات لسرحهم ولا زمانسي يأكل كأو إجزابير تفوليهم ناي زموت ناي بقل ناي إجزابير مقتل ناي إجزابير مخحد سرحهم حتيات كلسي يأخلكم مس عالم الزنوركم زمن يأخلكم كبحزقن لا إجزابير تملسوا صموا صليوا لإجزابير دم تجزؤوا يبلنا مالت لإجزابير تجزؤوا بالله ندحري لكم جاني كمتصيو وتنا إجزابير معات كمتصيو وتنا إجزابير أنت المالت سلازي مس إجزابير منبر لإجزابير ممسجان حماق غيرنا مس عالم منبر بزمت منفس منبر لا قدرنا سينا بقلوت أنا كو صبرنا نناقر لنا كو إلى مثلنا عنس لا ما يسنا بخرعتنا نناقركو سبأيكو أيدلي كو تيدلي خينو السجاز يخون أنا جزا يخون تلناسي إجزابير تاي حق أمي تلخات ولدو إجزابير لعدم هيوان تفتر تلكم هيوان تاي عينت ماننت كلها هم لجبو عدم كتاي عينت ماننت هجبو حمل نبر ويك تاي عينت ماننت حمل جبوكو مخري تأزازكم أمي تلنا لعدم حنتي هيوان تفتر تلو لهيوان دم حد عداميو هيوا مالتي ذكر دنا كوي جبو أو حنت تصنعو السايا من قد هيوت السايا تتصبى من قد سئلنا حدرت بحال تلسي ناخل التسوات امرت يخوني يبلنا ناخل التسوات امرت سي يخوني تمام ناخل التسوات امرت خوين ما يبلنا لا ارغي لبقلي لفرسون السني اومي منم يخوني امرت يخوني نايس اينا ناس ويت امرت يخوني حدار مالت كوريو تاي مالت نايس ويتي نايس اي ناي اغزابير نايس رستيم حبرتي يبلنا مالت نايس رستيم حبرتي حدار مالت كباري اغزابير زخور اللمبي سولخا ناي زموت هيوت يخوني حدار مالت زين كردنا نيو مالت سلازي لتصبق حماق لتحماق لما تصبق النابلنا إجزابير كيك أزفنا إجزابير بمعاتو كي مصنع جن كنتنقع يقبلنا مالتي إساياس معرف حموش تأييد بل عليه لومو يبل لألا يقولوا لذا سناي أوكي ولا ذا أكويني سناي لتم صبق حماق لزو حماق لما تصبق لولو لزو برهان سألمات لما برهان ناولو لزو طعم حماق نزح ما قدم طعم الناولو زناغورو سباتسي ويلهم يلنا ويلكم تيلنا اغزابير حما يولدي حدكم بحدار صنيعخا او حنتي صنيعخا ويكا او حدا صنيعخا منبر حاتيات لمثلنا سنفنا لمثلنا فارنت لمثلنا مس اغزابير تطاميرخا مس اغزابير حدا خوينخا منبر دما بزموت بحاتيات بخفاءات منبر دما سلخا انت لمثلنا دستا لمثلنا ويكا حغوس ويكا معبال لمثلنا سبات بزحاتنا سلازي ولدي السله يخونه عرادا مالت سلو بلح مالت ويكا بلح سب مالت ويكا طببኛ سب مالت ويكا زمون مالت زمن او سب مالت سي تاي مالتي اغزابير زحاسه كريستوس زحاسه بسغاو دمو زملالس بصلوت زملالس نغوي او اغزابير حمني قديموس مشات او اغزابير اغري تنبركيخو نغزابير كبر زهب نغزابير زمسغن قال اغزابير زمهاري زمون مالت السويو تطببኛ سب مالت فارا مالت خ اغزابير زي ولو سوي اغزابير زخبر سوي يخوني فارا مالت سلازي اب حدار هيوت زي كنحس يغبأنا كلكم دلي حدار هيوت مالت حدار كبر مخانو اغزابير زخبرلو مخانو كنفلط يغبأنا مالتي سلازي قدم حدار سغانا ماننتنا هلينانا كبرنا حلينا كننبر كم زغبأنا اسو دما لناغا امنتنا ندحر حلينا اغزابيرنا ندحر خبيرنا لناغانا دما منصف مخانو ناي دستا هيوت ناي حغوس هيوت ناي فقر هيوت ناي حغوس هيوت سي منصف مخانو يكع منشا جمارو مخانو مسكرنتي يكع دلدل مخانو كردنا يغبو مالتي سلازي اغزابير املاخنا نتي من ناي منسينت هيوتنا اغزابير املاخنا بمنفساوي هيوتن بنصحنا يحلولنا زينا كنبل يغبنا ون كل غيزه مالتي نزو فيديو زي نعخم نخالي نعخم نشتي تسفى ندحريكم خوينو نعخم نشتي ناي تسفى ጭላንጭል ናይ ሓደር ማንነት እንድሕር ንሽተ ገሊጽልኩም ኮይኑ ብዙሓት ሰባት በደል ዚ ወይ ከዓ እዚ ተይፈለጡ ልሽወዱ ሰባት ከይህሉ ድማ لحواتنا كتمحلالفولم شير لاغوركم لايك لاغوركم دما لا خالي كتباصحو كم زغباكم علماوي سب انا بتعمل غير منسب ناي عالم ነገር لايك لاغورنا شي لاغورنا نو علمو منفساوي تمصتلو اي نغبري سنفاتينا ስለዚህ لايك مغار شير مغار اي نخفللاي ስለዚህ حدكو تلتلنا زو انا لمنفساوي ህይወት በቃ ሁሉ ህይወትናሲ ሁሉ ማንነትናሲ መንፈሳዊ ጥራህ ይሁን
أنا قرم بدلنا حدا نقدر تايني ما سلكم على ما ويوسي أفتو أو كومنت تاين قبل لخوانا نايزموت فيديو ويك أنا يزموت حاتيات وينايزموت صحف تمت الناسي وهاي بس ما أميلنا أفتو فيديو نصحف ما قرفتي لايك نقبر لايك مقار كدقي فيين يخ مالتكوي يردكم لدو لايك مقار وعلوت أرجوريزم لو علسي يعويأيو لابد حساب كويس قبرأيو تخيل خا سوق الخم حلاف تيلخي الخال لايك تيجر خم حلاف زي دليلنا مالتي لايك لا قرخ أفتيك نجزيه لا الخال سبك تمثل مالتي سلازي حدقو حماق نجر عين التابع ديك أنا استحواتنا حماق نجر عم بسات بتلي ديك أنا استخفي خن خازي سوي خنا يزموت منفس ناي فقري لا الخاص الخا لا التنزال زلزال لخنا شللتنيا لخنا هيوت كنمرح يبلنا طبق لبلا ماننت طبق لبلا هيوت كلنا يقبوا كلكم دلي سلام أملاك مسانا يكون حدش تلخونكم لزي channel زي دما سبسكرايب لاغوركم لايك لاغوركم بيتساب كتخوننا حابيرنا دما هيوتنا ماننتنا كنغعز نفقري هيوتنا هم يكون ماننتنا يقع ناي دستا هيوتنا ويلا تمس እግዚአብሔር ዘሎ ህይወትና ሲ ሃሚገርና ንሕለፎ ናይ ዓለም ፈተናታት ሃሚልና ንሕለፎ ልብል ነገር ወጣት ናይ እግዚአብሔር ወጣት ናይ እግዚአብሔር መንእሰይ በተለይ ኦርቶዶክሳዊ መንእሰይ ትባሃል ተሎ ብለይ ምፍላጡ ኣብ ሓጢያት ኣብ ዓዘቅቲ ኣብ ተስፋ መቁራጽ ከይጠፍእ ምእንቲ እግዚአብሔርና ንፈልጠሉ ስለ ሃይማኖት ስለ እምነቱ ንፈልጠሉ ክንሰርሐሉ ምእንቲ ሓቢርና ንጓዓዝ ኩሎም ደሊ ሓሳብኩም ድማ ብዛዕባዙ ሓሳብ እዚ ኩሉ ኣብ ኩሉ ድማ ሓሳብኩም أو كومنت كافلوني لخونا تيجي رئيتو تحليكم دما لأن حناس لخونا رئيتو تحليكم دما أو كومنت أمتلنا سلام كريستوس مسخاتم يخون لحجرنا سلام لهزونا ونفقر أحد النت إلى آخرنا أمريز زلوا زرين النت أمريز زلوا نيكونات وري أمريز زلوا حتى أمريز زلوا كفأة ريح دما أو سماي زلوا محرتي وردنا كلكم دلي وسوحت لك زبير ولا ولا تدنجل ولا مسكال كور يكوني